ڪاريگر آهيان. ها ٻيو خير آ، لکيل نيڻ تي لکيل نه هوندو آ. ها نه نه توهان جو نه آهي، گهڻا ئي ماڻهو ائين سمجهندا آهن اسان کي. يار ڳالهه آهي منهنجي ٻڌ سائين هڪڙو منٽ. دراصل ڳالهه اها آهي نه اسان جي پوزيشن آفيسرن واري آهي. سائين ڳالهه هي آهي. جي جي. مان ڪيان ٿو شادي. شادي. سمجهيو شادي سمجهين ٿو نه. ها ها ها. سيارو آ. ها. سو اڙي سيارو هجي اونهارو شادي شادي آ. شادي آ. مان ڪيان ٿو نشان شادي. اڙي اڳي به هل بابا شادي ته ڪرين ٿو. پر ڳالهه هي آهي. مان ڪيان ٿو شادي. الله ابا هي ڪري وتو شادي ابا هي ڪري وتو شادي هاڻي اڳتي ٻڌاء ابا. ڪاڪا تون رنگ ٿو ڪرائين مان رنگ نه ڪرائيندم مان ڪندم شادي. اڙي بابا هيڏي هو منهنجا سهڻا اهو اسان ٻڌو آ پڪو ڪري ڇڏيوسي شادي ڪندم شادي شادي. ذيشان ڳالهه اها آهي توسان نٿو ڳالهايان تون نئون آ. ها ها ٺيڪ آ ٺيڪ. ذيشان ڳالهه اها آهي. هي ڪندو شادي ها ٻڌايومانس هاڻي اڳتي ٻڌايو. مان ڪندس شادي. تون ڪندين شادي. مان شادي ڪندس يار. بس تون ڇڏيس مان ٿو ڪيان. منهنجي ڪو سان شادي ڇو ڪندين؟ ڪندي ته پوء اڳتي ٻڌاء نه ابا. بادشاهه مان ڪندم شادي. انهن مون کي چيو آ ته اڌ ڪلاڪ ۾ تيار ٿي آ. اڇا. سمجهي مان کي اگر ته اڌ ڪلاڪ ۾ تيار ڪيو ته ٺيڪ آ نه ته مان ٻي سيلون تي وڃان. بابا اڌ ڪلاڪ وڏو آ 15 منٽ چئو. ها ابا تون پنهنجو ڪم هلاء هوڏي. ها. سائين تان ويهو پرين ڪرسي تي. چاچي کي اٿائيندين هتي ويهه. اڙي ابا هن کي ڇو اٿايان هي به گراهڪ آ هن ڪرسي خالي ڇو ڀا ننڍڙو دڪان سمجهو ٿي اسان جو. چانهه بانهه چئو جيستائين. ها ها ابا چانهه ڏي ڏي استاد کي چانهه پيار بابا شادي به اٿس گهوٽ آ. مان ڪندم شادي. اڙي ابا خبر آ يار تون شادي ڪندين نه تڏهن چوان مان ڪيان ٿو شادي. ها. هي تان ڪوٽ جيڪو آ ٽنگيو. توسان وڏي شيري دادي. اها ڳالهه گڙٻڙ جي جاء آ. اڙي آهي سڀ ڪجهه آ ڀا شادي ڪندي نه سڄي ڳوٺ کي ڇو ٿو ٻڌائين. جيڪو اسان سان ٿي دادي. توهان سان دادي هلي ٿي. توهان جا حالات به ڏسان ٿو ماشاءالله پر اسان جا حالات اڃا اهڙا نه آهن. تون ويهه سائين ويهو ويهو. نه ٿيندا سائين. سائين توهان ويهو ويهو ويهو. هتي مٿي آ ڪاٿي کان ڦٽو رکندي آ. نه بابا توهان ٽيڪ ڏيو سائين هاء هاء ڏسو سائين. مان ڪندم شادي. اڙي ها بابا باقي ڇا مان ڪندم ڇا يار. تيار ڪر نه تيار ڪري. هڪڙو منٽ ٿورو پري ٿورو سرو ها هٽي ڪري شاباس ها ته تون ڪندين شادي. ها صفا وي آء پي تيار ڪر. سائين وري هيڏي ڪار ٿو ڀڳو وڃي ابا هيڏي. ها. ويهه نه هوڏو چئين ٿو جلدي به آهي. جلدي وي آء پي جلدي تڪڙ ڪر. ڳالهه ٻڌ رات نڪاح آ. ها نه هاڻي نڪاح هاڻي 30 منٽن ۾ 25 ۾. اڇا هاڻي ڳالهه ٻڌاء مون کي سمجهاء. ها. توهان کي معنيٰ ڇا ڪيان مان فيشل ڪيان توهان جو يا توهان کي ڏاڙهي کي سيٽ ڪيان يا توهان جي وارن کي سيٽ ڪيان ڪرڻو ڇا آهي ٻڌاء. وارن جو ٺاهڻو آ بف. ها. ڏاڙهي اسٽائلش ٺاهڻي آ. ها. ۽ گورو رنگ ڪر چٽو جيئن مائي تيار ٿيندي رات رات بس سڀ شيء ختم ڪندومانس. مائي کان وڌيڪ تون ڀرين پوء ته بس نه. گهڻو وٺندين پئسا؟ پر ڳالهه هڪڙي ٻڌايان مان. ها شادي ۾ خرچ ٿو ٿي وڏو مان ڪندم شادي. اڙي ها ادا اها مان کي ياد آ يار هاڻي مان جي صلاح وٺندين هڪڙي. نه ڪر ته. پهريون چڪر ڪيان ٿو نه مان شادي ڪندم. نه ڪر ته ڀلو ٿي. ڇو؟ اسان جا حال ڏٺا ٿي ابا. يار ٽيم ويسٽ ٿو ڪري. نه نه هل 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 توهان جي آ شادي. ها منهنجي شادي آ. ها اسان جي ٽيڪ ڏي ابا. ها هاڻي ٽيڪ ڏي ڀلي. بابا مان ڪندم شادي. اڙي ادا ها يار ٻڌو آ يار هڪ دفعو ٻڌو آ چانهه چڪو پيو هاڻي. ها جلدي ڪري ٿورو. متو ذيشان هيڏي اتا ابا هيڏي تا. آيو آيو آيو. هيڏي آ هيڏي. بابا ذيشان ڪندم شادي. شادي ڪندي. ابا. توکي ٻيا ڪاريگر مليا ئي نه تون هن تي آيو آن. اڙي منهنجو هاڻي ڇو ٿو گلا ڪرين اسان هاء ليول جا استاد آهيون. نه نه ڇو هي ٻڌو هي جو ڪلر ٺاهيو آهي هو هن ڀائو جي وارن لاء ٺاهيو نه ڪارو. نه باقي منهن لاء ٺاهيو آهي. هن کي منهن نه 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 هن کي ڇڏ اڳ ۾ هي لڳندو سائين. اڙي بس وڏا بس. الائي مان چوان رهو ڪر. سارو ته ڳالهائي نه ها ها. پڄاڻ به 10 منٽ ۾ سيلون سامهون ويٺا. ها ها جلدي ڪيو تان پڄي ويا. اڇا پڄي ويا. ها ها جلدي پڄي ويا جلدي ڪيو. اي منهن ري ڪاري ٿو هڻي. اي ڇا آهي يار. نه ڇا آهي. اڇا اڇا. ڪاريگر وٽ آيو آهيان. تون ٺاهه دا اسان ٽيم ويسٽ نه ڪر يار. منهنجي ڳالهه ٻڌو. شادي ڪندم ادا. منهنجي صلاح وٺو. ها. شادي نه ڪيو. ڇو؟ اسان کان هيڏي اسان به توهان وانگر جڏهن نوان جوان هياسي پهريون پهريون جڏهن شادي جو شوق هيو ائين ئي سيلون تي ايندا هئاسي فيشل ڪرائيندا هئاسي لهي ويا. ڇا لهي آ؟ لڳا لتر، لهي ويا رنگ. توکي لتر لڳا نه مان کي ڇو لڳندا؟ ابا لڳندا نه سڀني وٽ آهن. مان خرچو ڏيندم هر شيء ڏيندم هي 7000 هي ته خبر مان ڇو ٿو ڪيان شادي. اڇا. توکي ته خبر ئي ناهي. نه ڇا جي ڪري ٿو ڪري؟ گهر واري جو ٺاهرائيندم ڪارڊ. اڇا. بينظير جا ايندس 20000 رپيا. اڇا. ته جان ڇٽي پوندي نه مان. ٺيڪ آ ٺيڪ آ 20000 هاڻي خرچ گهڻو ايندي شادي ۾؟ ڪير؟ ويهن هزارن جي ڪري 2 لک 3 لک خرچ ڪندين نه هاڻي. اڙي ته اهي اهي قسطيون ملديون نه. قسطيون ملديون نه پيون. اڇا ها. ته قسطيون ملديون نه. ٺيڪ آ ٺيڪ آ. سڙي کي ملن ٿيون. ها ٻي ڳالهه ٻڌو. ها. سينڊل. ابا ها هيري. ٺاهيون ٿا ابا ٻڌو. مائي کي سينڊل نه وٺي ڏجانء. ڇو؟ هلڪو چپل هيلون جو وٺي ڏي. جليبي سي گهير ته پوء تائون. ها. وات ۾ منهن ۾ اسان جي منهن ۾ فرق به ته آهي نه. اڇا. توهان جي ۽ منهن ۾ فرق آ. بهرحال منهنجي صلاح ته شادي نه ڪيو. ڇو؟ ابا ڏاڍا سور اٿو، اٽو مهانگو ٿي ويو اٿو ڏاڍو. پورا نه آهي. جي جي. بار بار مان چيو بابا ڦرو ڇو ٿا؟ مان 5 منٽ سيلون تي ويٺو آهيان، ڦرو نه ٻئي کي نه ڏيايو. مان پڄان ٿو. ادا جلدي ڪر. ها جلدي ڪر. اڙي هيڏي ڪاڏي يار. ادا هڪڙو منٽ دير ٿيس ٿي. جلدي جلدي. گهوٽ مون ڪارو ملارا. منهن کيس منهن کيس منهن کيس. بس ٿي ويو. نه صحيح هل. ها نه ڪر. ٻه ڄڻا بيٺا هون. ابا منهن کيس نشان منهن کيس کيس تون پري ڪر بس پري ڪر پري ڪر بسم الله الرحمن الرحيم بسم الله. تکو آهي. اڙي ابا تکو. تکو ئي ته خلاصي ڪندو نه. ٿورو نازڪ کل اٿس بلڊ آهستي هلا. ٻيو به هن جي آهي وري. شادي. شادي آ منهنجي شادي اٿو. ها بابا ها. اڙي اسان کي يقين آ بابا. شادي آ شادي تان ته ڇڏي ئي نه آيو آهي. ڇا جا وڃي ٿي آ منهنجي ڄڃ. ڄڃ نه آهي وا. ها دولت آ هلي. ها يار واقعي. جلدي ٺاهه وٺو نه. اها ٻي پاڙي ۾ ابا هيڏانهن جيڪو آ نه هيڏانهن هيڏانهن مان چوان ٿو بس نه وٺيس. نه وٺيس ڇا مطلب؟ منهنجو مطلب آ ته اهو منهنجي شادي آ. ها هن جي شادي ٿي. منهنجي آ شادي. ها 2 منٽ سائين 2 منٽ ويو سائين. ٺاهي. يار هي ڪري ڪي مٿو کائي. منهنجي شادي آ. اڙي هتي جلد سائين ڄڃ کي. اڙي تنهنجي شادي آهي مان مڃان ٿو يار هي ٻي آ الائي ڪنهن جي آ وڏي. استاد اهو ته ٻڌاء هن جي واقعي شادي آ. هو نٿو ڏسي دمالا ٻار ڪنج نه ڪنج ته هوندي. اسان وڃي هلي درياء ۾ ٽپو ڏيون ٻيو وري ڇا ڪيون يار. تو به نه ڪئي آ اڃا. نه ڪئي آ. منهنجي شادي آ نه ڇا. اڙي ها يار هن جي مون ڪارو مل اسان جو هن جو اڳ ۾ ٺاهي ختم. ملي ڪيئن آ يار. اڙي ابا هن وٺي وٺي خط. ٺهي ئي ويو چئي آهي ڏسڻ خط وٺي ٿو. اڙي آء بابا ها بس ڪر او با هن جي آ شادي بس نه وٺي. ماٺي صاحب ماٺي همت ڪر استاد کي دير ٿئي ٿي. هڪڙو منٽ مان ڪيان ٿو شادي. اڙي هاڻ ڪر. هلا هلا ڪم هلا. مان چوان ٿو تون ڪرين ٿو شادي مان کي خبر آ جهٽ بيهه صبر ڪر. ماٺي هڙو شادي ٿو ڪيان مان شادي. ريل ۾ وڌو ٿي مان کي ته ماٺي وٺيس مان ماٺو آهيان. ڪيان ٿو شادي. مان يقين ڪيو تون سيلون وارو آن. تون ڪرين ٿو شادي مان کي خبر آ الله جو قسم جهٽ صبر ڪر. ٿوري ئي ڳالهه آ ٿوري ئي ڳالهه آ هڪڙو منٽ هڪڙو. ها ڳالهاء ڳالهاء. هلو ها. هلو. ها. ابو تون هاڻي نه اچ بس اسان ٻئي کي به چئي ڇڏي پنهنجي ڇوڪري تون هاڻي تيار ٿي گهر هليو وڃ بس. ڇا؟ هائو. نه ڀائي ائين نه ٿيندو ئي مان اچان ٿو. ڀلو ٿيو ڀلو ٿيو مان ته چوان پيو نه ڪر ڇڏ. اڙي ويهه ويهه. ٻئي کي ڏئي ڇڏ. ڀئي نه شڪر الحمدلله مان ته اڳي چوان پيو اڙي نه مان خرچ کان بچي ويندي مان اها به ڳالهه مائي وڃائي ٿي. نه مان ويهه الله مالڪ به وٺندا ويري نه ڪر مان مان جي ڇاڙي ڇڏائي اڙي جي ڇاڙي هلي آ. مان جي مائي وڃائي شادي سيارو ڪنهن سان گذاريندو پوء. تو وارو سورو ڦري ويو مان ڇا ڪيان. اڙي هاڻي دوڙو اچي ويو هن کي اڙي.